Fotoasî sunar. Şabaşa Ramazan Yerici Sokak 160 Adına bir gelip Hadi, hadi. Oh. Here bide govenda xwe. Here, bijî, bijî, bijî. Here. Here, yala. Arkadaşlar, Çarşı Çiğ Bakadınız, Rahatsız Demirtaş, Beyzi, İslam. Arkadaşlar, Çarşı Çiğ Bakadınız, Ertik ailesi, iki diğer öyle sosma, Demek silahı. Arkadaşlar, Çarşı Çiğ Bakadınız, Hafsa Diyarbakır, iki diğer demek silahı, Beyzi. Arkadaşlar, Çarşı Çiğ Bakadınız, Zabıta Fırat, iki diğer demek silahı, Beyzi. قرباني. جان دارا خاطر جان پیروزایی خیرات رحمی میمانا دیگه کاری گلک سامی بیشی دیسا شباشا شاین جان دارا خاطر جان پیروزایی بله دیسا شباشا شاین جان دارا بخاطر سلام و گوبند دیاری گلک سامی دیسا شباشا شاین جان دارا بخاطر سلام و گوبند جان پیروزایی خیرات رحمی میمانا دیگه دیاری گلک سامی هر بیشی دیسا شباشا شاین بخاطر سلام و گوبند هوای میمانا دیگه دیاری گلک سامی هر بیشی. دیگه دیاری گلک سامی بیشی. Dile. بدیلانی دلیلانی هر خیلی زور دلامه هر بی سلام بابا ساعت خوش بی هره هره ya Botanê Çiyayê Azad. Xwaza bit gitiyayê her bijî. Her bijî xwaza bit. Her bijî Ozan Mala Tabaya Xamî her bijî. شاباش آیدن قهوجیه بخاطر جاوید بگازاوایی دیگه دیاری. دیسا شاباش آیدن قهوجیه بخاطر بابزاوایی دیگه دیاری گره صافی. دیسا شاباش آیدن قهوجیه بخاطر بابزاوایی بگازاوایی. دیسا شاباش آیدن قهوجیه بخاطر سروبینه گوبنده بخاطر جاوید بگازاوایی. دیسا شاباش حسن قهوجی برای آیدی بخاطر جاوید بگازاوایی خیرات رحمی میوان. گره خیر به سلاسل جاوا. شاباشا فرقان یقدرمش بخاطر خواب کارخان آیلند گلک صاحب هر بیشی. شاباشا نمازای یعنی چی؟ بخاطر فرقان نزیر یعنی چی؟ هر بیشی نزیر یعنی چی؟ زاوا و زاوی شی. جنو خورده بگرد چیای زندگانی گجنو خورده بگرد واجی همو برگرد مگه برخ گرم خاره واجی همو برگرد مگه برخ گرم خاره. پیکار بخاطر زاده چلی بگذار همه می‌کنه هر کسی پیکار بخاطر چلی بگذار. Oh, Mustafa Zade. Can. بخاطر آتش رئیس خاطر چند بیکوزاوایی. آتش آتش رئیس بخاطر چند بیکوزاوایی. همین می‌برم. مصطفى زاده. هر بشی. شیبان اکیپا خدا عشیرا باتی آقا گرم خیر بی. سر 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 چاوا. بشی بسلی. ساعت خوش به دیگه زرین. سلام.